ما پروگرام درشان ءَ شمارا یک برے پدا وش اتک کنیں اور شما چارگ ءَ گوادر سٹی نیوز ءَ۔ اے وھد ءَ ما پسنی ءَ اتکگیں کہ قاضی ءِ سالروچ ءِ درگت ءَ مئے دیوانے۔ مبارک قاضی اے شہر ءِ یک چیدگے بوتگ اور اے شہر کہ ادبی دنیا ءِ یک مزنیں نامے پسنی، اے پسنی ءِ یک روشنائیں چراگے مبارک قاضی بوتا۔ مرچی ما اے شہر ءَ اتکگیں، اے جاگہ کہ شما گندگ ءَ، اے روڈ ءَ شما گندگ ءَ، اے قاضی ءِ روا کنگ ءِ راہ ایں۔ اور دیمترا ما قاضی ءِ لوگا بھی رویں۔ اور اے دمگاں سجگنہ کہ اودا قاضی کہ گشتا، قاضی ءَ تر و تاب بوتا، آ جاگہاں ما شمارا پیش داریں و مردمانی ہما کمنٹاں گریں۔ مبارک قاضی ءِ گوما آیاں وتی زندگی چون گوازینتگ، مبارک قاضی چون نزیک ءَ دیستا۔ نوں ما قاضی ءِ لوگ ءَ روگ ءَ ایں۔ اے ہما لوگ انت کہ ادا قاضی ءَ وتی زندگی ءِ روچ گوازینتگاں۔ ہمے شعر کہ مردماں پہ دل یات انت و گشندہاں گوشتگاں، اے شعرانی گیشتریں بہر قاضی ءَ ہمدا نشتگ و نبشتہ کتگاں۔ قاضی گوں وتی لوگ ءِ مردماں چون بوتگ؟ قاضی ءِ رپتن ءَ پد لوگ ءِ جاور چون آں؟ گیشتر آئی ءَ را گوشگ ءِ ضرورت نہ انت کہ گیشتر بلوچ قوم آئی ءَ را وت بہتر زان، بلے ما آئی ءَ را یک چو پتے ءِ مہروانی صورت ءَ دیستگ کہ آ چو عجب رنگے توکا بوتگ۔ آئی ءِ طبیعت ءِ مطابق اے گونڈوانی گوں محبت، دوستی، یکدم مہروانیں مردمے بوتگ۔ ہمیچو آئی ءِ طبیعت ترند بوتگ و ہمیچو مہروان ہم بوتگ۔ سک مہروان بوتگ، بلکیں چکانی گوما، مردمانی گوما، ہر کسی گوما۔ تو آئی ءَ بلوچ قوم ءَ ہر چک ءَ را، ہر کس ءَ را وتی چک سمجھتا، ہر کس ءَ دتکا کرے آئی ءَ ہما چک ءِ سرا پیش اتکا۔ ماسگانی گوما ایشی یک انچیں دوستی یے بوتگ کہ ہر وقت گیٹ ءَ پترتگاں یا کہ من یکے سہراب گون بوتگ یا علی جان گون بوتگ یا کمبر، گڑا ایشاں کہ پاد وتی ایر کتگاں، ایشاں پادانی آواز ءَ زانتگ کہ منی کجام نماسگیں۔ گڑا پدا ہما وڑا آواز جتا، سہراب ءَ گوشت کہ سہرو، گڑا سہراب تچان بوتگ اتکا۔ او علی جان کمبر ءَ ہمے وڑا۔ او علی جان ءَ را پدا یک ایشی انچیں، ایشانی دوئینانی یک جاگہ دوستی یے بوتگ کہ علی جان ہر وقت اتکا گڑا سیڑھیاں کہ لک کپتا، اے ادا نشتا۔ علی جان کہ آیگا بوتگ گڑا علی جان وتی پادانا زور توار گیتکا۔ انچو توار گیتکاں کہ دانکہ واجہ من آواز بداں۔ واجہ گڑا کسانی علی جان ءَ گیشتر بونی بونی کتا۔ گڑا آئی ءَ گوشت کہ بونی، گڑا تچان بوتا اتکا، دوئیں ادا ملتگاں۔ پدا من گون بوتگاں یا کہ ورگ گون بوتگاں، چہ منیگی نہ آں۔ دوئیں ادا لیب کناں، اودا لیب کناں، برے وت ادا چیر بی، برے جندی لیب کناں۔ 1 ستمبر ءَ ما اتکیں ادا، نیاز نواب ءَ را پونی کو لوٹائینتیں، ما اے پوسٹراں ادا جت، سجیں پوٹواں جت۔ گڑا ما ہمے روچ ءَ محسوس کت کہ کمبر ءِ پوٹواں پرچا چو کشا جاں۔ بزاں اے ہر وقت ءَ پاد کہ ایشی ءَ چے بہ من کہ ما اے دیما بچاری بھی کمبر ءَ بگندیں اور اے دیما بھی بچاری بھی کمبر ءَ بگندیں۔ ہر وقت ءَ اے پوٹوانی گوں وتی زندگی گوازینتگ کہ ہر وقت ءَ یعنی کمبر گوں پوٹوانی صورت ءَ وتی نزیک آرتگ۔ گیشتر وتارا یعنی آسودگ پسند نہ کتا۔ یک مردمے گوشی کہ یکے زندگی وتی آسودگی گوں گوازینت، آسائش لوٹتا، بالکل اے وڑ نہ بوتا۔ ما ایشی واسطہ ہما ورگ آرتگاں بہترین کہ بوارتے، ورگ ءِ بھی شوقین نہ بوتگ۔ ورگ آ سبب بھی نہ وارتگے۔ و دومی ایشن کہ من نپاد پچ کتگاں، شتا ڈنا ڈکی سر انچو وپتگ۔ کسے شما اتکگ تے کرا نشتگ تے، گرمیں ٹوالے گونی وتی اید حساب کتگ، بلے پنکھے چالو نہ کتگ۔ تو اچانک ءَ گوشت، واجہ پنکھے چالو کنی، گوشت کہ زنا ترا انچو چیے کہ ترا چو گرم کن، کمو شما ہچ برداشت کت نہ کنی، شما نزانی کہ شما بلوچ قوم کجام حالت ءِ توکا ایں۔ گڑا کسے مردم محسوس کتے کہ اے وتی یعنی جسمے گوں ہمے وڑ کنے کہ دانکہ من بزانی کہ آسائش ءَ چہ علاوہ زندگی چون گوزی۔ چہ آسائش ءَ ہچ یعنی طلبگار نہ بوتے۔ باقی زندگی و ہمے وڑا گوزی، ہر کسی گوزی، ہر کسی چے بی، بلے آئی ءِ کہ ہما جاگہ ایں، آ جاگہ منی خیال ءَ تا مئے واسطہ، فیملی واسطہ زندگی پر نہ بی کہ آئی ءِ وڑیں مردم، آئی ءِ پیمیں مہروانیں مردم چو زبان ءَ ہر کس ءَ دیستہ ترندیں۔ بلے کدی کدی ما ادا نشتگیں، باز انچیں مہمان اتکگاں کہ مہمان اتکگ نشتگاں، انچو بگئی تب نہ سمجھتہ باز مردماں، چو جذباتی بوتہ۔ بلے ایشی ءِ یک مستریں خوبی ہمے بوتہ کہ اگاں ما دمان ءَ چڑتہ، پدا منی خیال ءَ اگاں منٹ بھی باز ایں، پدا ہما وڑا نرم بوتہ، پدا ہما حساب ءَ ہما مردمے چی بوتہ، بلے ہما مردم کہ تب ءَ را سمجھتہ، سرپد بوتگ انت، کہ نشت۔ ڈیلی مارا صبح سر پاد کے ایشی ءَ را عادت ءَ گوں جست کن کہ واجہ کدی کے، منا جست کن، مشیں واجہ کیت ایں۔ پدا نوں تربت ءَ بوتہ، ہر وقت واجہ پون کتی تو چے بیاریں؟ آئی گوشت ہیلی کاپٹر بیار، واجہ کندت سک، گاڑی بیار، اے سجہ ہرچی کہ سامان بوتگ، ایشی لوٹتگاں، ہمے چیزے لوٹتگاں۔ نوں ایشی ہر روچ ہمے سوال تا 3 ماہ، 4 ماہ تک متواتر کتگ ڈیلی صبح سرا۔ گڑا یک روچے ما نشتگ اتیں، مات نشتگ، ما یاسین شریف تلاوت کنگا اتوں، مات کر پاد اتک، مات ءَ گوشی کہ اماں واجہ کدی کے؟ گڑا مات زن دم برتے کہ حال دے، گوشی مات ءَ کہ علی جان واجہ اللہ ءِ کرا شتہ۔ گڑا ایشی ہر وقت واجہ داتگیں لیبک، میارتگیں لیبک، ٹوکرے است، ایشی توکا کتگیں سجیں چیز۔ ہمے گونڈو پاد تچانا زوت ہمے لیبکاں پٹاں پٹاں گونڈو ٹیلیفون کشتی۔ ہمے ٹیلیفونی گوشگو کہ ہلو، ہلو، اللہ تو گپ ءَ واجہ را دے۔ گڑا ما چارت یار چونیں مہر ایشی کہ انچو ما گوستا کہ نوں اللہ را پونے کہ اللہ واجہ را دے۔ نوں عجیب ایشانی یک محبتی است کہ یک پیرکے چکی را دوستی داتا کہ ایشانی وڑ چو دوستی بوتگا نا۔ تو رند گڑا یکدم داتکگا ڈیلی جست کتگا، گڑا یک روچے من نشتگ اتوں، ادا نشتگ اتوں۔ نوں ہمے کہ چی بوتگ، واجہ چی بوتگ، گڑا آخری من گوشی کہ ابا واجہ فوٹو ای بو۔ نوں یعنی کہ ما شہید ماما وڑا کہ نوں واجہ جندے گندگا نیا۔ نوں من گوشی کہ ابا واجہ فوٹو ای بو۔ نوں من یو چمانی ارس درت کمن گو آو، نوں واجہ فوٹو ای بو، سر فوٹو اندکو بیچاری۔ ہاں، واجہ ءِ کرا یعنی کہ ونڈوکیں سے کار والا ءَ ای بوتگ انچو پسند۔ ونڈ ونڈیں کاراں بازاری انگو آنگور ءِ کار بوتگاں۔ واجہ اکثر بیشتر من کرتگاں، یعنی کہ واجہ ہر جاگہ ترینگ بوتا، گردینگ بوتا، یا بازار ءَ انچیں چیزے گرگی بوتا، واجہ گڑا منا فون کرتا، لوٹائینتا، بیا بیٹا منی اے کار استاں۔ گڑا یعنی کہ واجہ من ادا اتکوں، زرتا شتگوں بازارا، ہرچ مردمے دیستا آواز داتگی، بیا ادا۔ ہرچ مردم گوں ما مہر دوستی ایشی انچو بوتا کہ یک دوستے، یک براسے، یک مسترینی وڑا قوم دیما اتتا۔ تو بسر کے بوتا، اشی بریں گڑا مرچی جڈی ایسے موڑیں۔ گڑا ما شتگیں ادا چہ سامان مامان زرتگیں، شتگیں جڈی ءَ اودا گوں علی جان ءَ، گوں کمبر ءَ، گوں سہراب ءَ استیں۔ شتگیں جڈی ءَ ما کوپڑانی چیرگا نشتگیں، گھنٹہ ءَ 2 گھنٹہ تکے ہمے تیاب دپا استیں، تر کرتگیں وترا تکے ککرے آپا شتا۔ جان ششتگے اتتا نشتا گونڈوانی گوما، گڑا ما پدا 4 گھنٹہ، 3 گھنٹہ تو پدا واپس بوتگیں اتکگیں لوگا۔ یعنی کہ انچیں مہروانیں شخصے بوتا، آئی استیں دگہ کسے استیں، یک روچے استیں، ہر برے منا چکی داتے، اشی اے 40,000 مرو کیش کن بیا۔ من گڑا 40,000 کیش کرتاں، ادا مرگ وت بنائینت تے، اکثر بیشتر بنائینت تے وت۔ گڑا اشی اقبال اشاں تیلیا کن بزوگوں۔ من تیلیا کرتاں، زرتاں۔ ما درتیں ڈنا ادا ٹکرے سندھی کہتے چی پشت ءَ، بینک پشت ءَ نندی نا۔ گڑا سندھی ءَ ہمے نان مان زرتنت ءُ داتنت ءُ دئیگا چہ رند ہمیشانی چوٹو کہ حقا آئیگا ایں، ہزار ہزاری کشانا دیانا، کشانا دیانا، کشانا دیانا، اے 40,000 کٹتاں۔ یعنی کہ انچیں مہروانی بوتا، پیسہ ہے، یعنی کہ دوستی موستی چوشیں چیز نہ بوتگے۔ اور حق سارا غریب مردمے دیستگے، آئرا ضرورت بوتا، ہر چوڑیں ضرورت بوتا، آئرا داتگے۔ اور مہروانیں شخصی بوتا۔ ادا یک کوئی ما اتکو نشتا، اکیلائی نشتا، گوں پشیاں استیں گپائیں، گوں چیاں گپائیں۔ گوشی، اے پشی اقبال انچیں پشی ایں، اے زندگی ءَ ادا چہ نہ رواں۔ یکوئی اور ہما گپیں تنیتا واجہ جند بھی دانے، یعنی کہ شتا پشی انگت کہ ہمدا یل نہ دے۔ باز ٹائم ما اتکوں شہر ءَ ادا لکھگ ءَ منی دیم پہ دیما، من چاہ تک کہ بنائینتا، 5 منٹ ءَ چاہ تیار نہ بوتا، واجہ شہر تیار بوتا، دیم پہ دیما پدا ونتگ انت بھی۔ اور استیں دکان ءِ توکا منی نشتا، فیس بک ءَ زیادہ تر رند ٹائم ءَ گڑا فیس بک ءَ دے گئے تے، I D ءَ وتی شہر میں لکھتگ انت، ڈائریکٹ لکھتگ انت، ڈائریکٹ پوسٹ کرتگ انت نا۔ اے جاہ کہ ما ادا اتکگیں، اے جڈی ایں۔ جڈی و زرین ہما جاہ انت کہ قاضی ءَ وتی شعرانی تہا مدام آورتگاں۔ پہ من منی جڈی منی زرین بہشتاں۔ ادا واجہ حیدر ءِ ٹکانہ اے ہم استیں۔ اے ہم قاضی ءِ شعرانی بہر ایں۔ اے قاضی ایں کہ مدام ویل انت تیاب ءِ لمبا، چو ہزر ءِ پیما سپید پوشیں دوام لوٹیت۔ وہدے کہ مبارک قاضی ءِ ازم ءِ سرا گپ کنیں، آئی زند ءِ سرا گپ کنیں، تو ہمے باور بی کہ مبارک قاضی وتی عہد ءِ مستریں شاعر بوتا۔ بلوچی زبان ءِ توکا تو بچارے ہر کسے یک عہدے بوتا۔ مبارک قاضی کہ آ عہد ءَ پیداک بوتا، مئے وش نصیبیں کہ ما ہم ہمے عہد ءَ زندگ بوتگیں۔ مبارک قاضی من نزیک ءَ دیستا، آئی شاعری انچو معلوم بوتا کہ مبارک قاضی ءَ آؤکیں گپ ہم وتی شاعری توکا گوشتگاں۔ آئی باز چیز زانتا۔ آئی شاعری توکا ہر وقتا بلوچ و بلوچستان ءِ حوالے آئی گپ جتا۔ آئی زند کہ استیں الگیں دنیائے بوتا اور شاعری الگ دنیائے بوتا۔ انچو گوشگ کہ قاضی یکیں نام ءِ دو مردم بوتا۔ ما وہدے قاضی ءِ ذاتی زند ءَ چاریں تو یک الگ دنیا یا ملنگ نما مردمے بوتا۔ وہدے کہ ما قاضی ءِ شاعری ءَ چاریں تو آئی ہستیں دور کہ ہما دور بوتا، آئی ءَ را وتی شاعری توکا ہما وڑا بیان کتا کہ مرچی ہم ہستیں۔ تاں بلوچی زبان ہستیں، تاں دنیا ہستیں، قاضی ءِ شاعری الم ہستیں۔ آ یک ناسرجمیں شاعری بوتا، قاضی ءَ سرجم کتا۔ قاضی ہما شاعری ءِ توکا ہما رنگ و ہما تار آرتگاں کہ بلوچی زبان ءِ بازیں ہمے دور ءِ شاعراں نیارتگاں۔ قاضی یک انچیں شاعری کتا کہ آ چک ہم قاضی ءِ شاعری ءَ جنت، ہما گونڈو ہم قاضی ءِ شاعری ءَ جنت۔ بلوچی اگاں ہرچی ہما گشندہ ہستاں، چوشیں گشندہ نیست کہ آئی ءَ وتی نوار کہ وہدے کشتا قاضی ءِ شاعری من نہ بوتا۔ قاضی ءِ شاعری یک مارا بازیں چیزے سرپد کنائینی کہ قاضی ءَ آؤکیں دور ءَ چی بوگیں، قاضی ءَ آ ہم گوشتگاں، زی چی بوگیں، قاضی ءَ آ ہم گوشتگاں۔ مبارک قاضی وتی عہد ءِ مزنیں تواراں چہ یک توارے بوتگ۔ قاضی ءِ شاعری زندگی ءِ شاعری ایں۔ وتی راج ءِ، زمین ءِ و قدرت ءِ رنگ بہ باں یا لس مہلوک ءِ جیڑہ، قاضی ہر جاہ ءَ گون بوتگ۔ پمشکا قاضی ءِ رپتن ءَ سرجمیں چاگرد پرسی کت۔ تو آسر ءِ گپ ءَ کن ئے، بنیادم ءَ بندات نیست، قاضی چہ دنیا ءَ شتگ، نہ جاک نہ سلوات نیست۔ تو قاضی یقیناً بلوچی دنیا ءِ، بلوچی ادب و ثقافت ءِ دنیا ءِ یک انچیں شاہکارے کہ آئی ءِ بدل پرے زوتاں رسگ یا پیدا بوگ مشکل ضرور استیں، بلے چونکہ دنیا یک روانیں چیزے ءِ نام ہے، دنیا زندگی یک روانیں چیزے ءِ نام ہے، تو بوت کن آئی ءِ وتی وقت ءِ گوزگ ءِ ساتھ ساتھ قاضی ءَ چہ ہم بہترین مردمے یا شاعرے یا ادیبے پیدا بہ بی۔ بلے اے دور کہ ما ایشی ءَ را بلوچی ادب یا بلوچی شاعری یا بلوچی ادب ءِ دور گوشاں، اے گوستگیں 20 و 30 سال ءَ بگر تا کہ آؤکیں 40 50 سال ءَ، تو ما سرپد باں کہ قاضی اے دور ءِ حاکم ایں۔ قاضی اے دور ءَ وتارا انچو رنگ داتا کہ قاضی اے رنگ ءَ را پرے زوتاں کس کشت نہ کن، من ہمے سرپد باں۔ تو باقی ایش کہ قاضی وہدے کہ بوتا ہم آئی انچیں توانائیں آوازے، ہر روچ، ہر ساہت، ہر قطرہ آئی ءَ را مردماں واٹس ایپ ءِ صورت ءَ، آوازے ءِ صورت ءَ، پیغامے ءِ صورت ءَ یا شریں شعرے ءِ گوشگ ءِ صورت ءَ اشکتا، بلے انوں ہم ما محسوس کناں قاضی ءِ غیر موجودگی ہم ہر جاگہ کہ قاضی ءِ یک شعرے الہان بی، قاضی ءِ بوگ ءِ، قاضی ءِ ہستی ءِ میسج ءَ داں، پیغام ءَ داں، احساس ءَ ضرور داں۔ تو ہمے وجہ ءَ ما گوشاں کہ قاضی وتی نہ بوگ ءِ باوجود ہم مروچیگیں سماج ءِ تہا، مروچی مئے رنگانی تہا وت خوبصورتیں رنگے ءَ گوں ہوار ایں۔ تو بہرحال قاضی ما سرپد باں کہ اے وتی دور ءِ بلکہ اے صدی ءِ بلوچ ادب و بلوچ لٹریچر ءِ یک انچیں پہچانے کہ آؤکیں منی خیالاں 40 50 سال ءَ اے رنگ ءَ قاضی ءِ گوناپ ءَ چہ بلوچی ءِ ادب و ثقافت و آئی ءِ کمٹمنٹ ءَ گوں قوم ءَ کسے کشت نہ کن، ما ہمے محسوس کناں کم از کم۔ اولی سرا کہ ما کسان بوتگیں، ما مشاعرہ کار بوتگاں، ما کوشش کتا کہ ما مشاعرہ بریں اٹینڈ بکنیں کہ قاضی وڑیں مردمے کہ شعر وانی، تو ما قاضی شعر گوش داشتگاں یا قاضی ءَ را اشکتا۔ او ما کہ کم و باز ادب ءَ یا لبزانک ءَ گوں نزیکی مئے بوتا، سرپد بوگ دنیگا دور ایں، مئے کہ نزیکی بوتا، و ما قاضی ءَ را، ما قاضی ءِ شعر اشکتگاں و گوش ہم داشتگاں۔ و اے درمیان ءَ کہ قاضی گوشگ بوتا و وانگ بوتا، اے درمیان ءَ کمو نوں ما چو بالغتر بوتگیں۔ ما ہمے مطلب محسوس کتا کہ قاضی یک انچیں جہدے کنگا ایں، لوٹگا ایں کہ لس مہلوک ءَ و ادب ءَ گوں چون ما ہمگرنچ بکناں، چون نزدیک بکناں۔ یک پہلے تراشگ ءِ جد و جہد ءَ بوتا۔ نوں قاضی اے حد ءَ تک چکا کامیابیں، چکا اے آؤکیں وہد گوشی کہ ہمے پہل چکا حد ءَ تک کامیابیں یا ہمے پہل جوڑ بوتا یا نہ بوتا۔ تو آئی ءَ لس مہلوک ءَ را چون ادب ءَ گوں مطلب ہوار گیتکا، ہمگرنچ کتا، ایشی ءَ نوں پدا آؤکیں وہدے فیصلہ ءَ کن۔ بلکہ قاضی وڑیں مردمے ءِ چاگرد ءَ را سک ضرورت اِنت۔ یعنی انوں کہ ما ہمے محسوس کنیں یا ہمے سرحال کہ من گوشتگ آں، ما اشانی ساہگ ءَ لہتیں گپ جنگ لوٹاں۔ انوں بھی قاضی وڑیں مردمے ءِ مردم کمی ءَ محسوس کن۔ یا ہما شور، ہما آواز کہ مئے گوشاں کپگ ءَ نہ اِنت، و ما لوٹیں کہ مئے گوشاں بہ کپی۔ و قاضی ءَ یک بھرپوریں زندگی گوازینتا۔ یعنی قاضی ءِ وڑا زندگی مئے ہچ شاعر ءَ را آ وڑا نصیب نہ بوتا۔ یک قاضی وڑیں شہرت مئے بلوچی لبزانک ءِ ہچ شاعر ءَ را آ قد ءَ نصیب نہ بوتا۔ بلکہ قاضی ءِ روگ ءَ چہ پد مردم قاضی ءِ کمی ءَ گیشتر محسوس کنگ ءَ اَنت۔ یعنی تہنا ادب ءِ تہا اناں، بلکیں لس مہلوک ءِ تہا ہماہاں گوں ادب ءَ چوشیں خاصیں نزیکی نیست، صرف زبان ءِ حد ءَ تک آ ہم اے کمی ءَ محسوس کنگ ءَ اَنت۔ نوں ما زانیں کہ قاضی ءَ ہمے جہد کتا یا ہمے جہد کنگ ءَ بوتگ، اے حد ءَ تک قاضی چکا کامیاب بوتا، اے و ظاہریں ما شما درست ایشی ءَ گندگ ءَ و محسوس کنگ ءَ ایں۔ بچا، قاضی، چونہا بنیاد ءَ کہ ما وتی کہ سر چست کتا، ما ہمے یکیں میتگ ءَ نشتگیں، کودا امان اللہ میتگ کہ آئی ءَ ما گوشیں۔ ما ہر وھد ءَ مئے لوگ نزیک بوتگ منی قاضی صاحب ءِ زی ءَ۔ ما قاضی کسانی ءَ چہ باز برا ہمینگو دیستہ۔ رندا وہدے کہ ما وت شعر و شاعری ءِ پڑا اتکگیں، شعر و شاعری ما بندات کتا۔ گڑا قاضی ما ہر وھدا یک مہروانیں انسانے ءِ رنگا دیستہ وتی گوما، ہاسیں صورتے ءَ کہ ما آئی کرا شتگیں، شعر منتگاں، آئی ءَ چہ وتی شعر اصلاح کنائینتگاں، آئی ءَ چہ ما سر و سوج زرتہ۔ گڑا قاضی یک مہروانیں انسانے ہر وھد ءَ مئے گوما بوتہ۔ مئے گوما ہر وھد ءَ چو مہروانیں پتے ءِ دروشم ءَ، مہروانیں مستریں براتے ءِ دروشم ءَ مئے گوما قاضی صاحب ءِ رویہ بوتہ۔ ہاں، برے برے اے بوتہ کہ آئی وتی یک مزاجے بوتہ قاضی صاحب ءِ، آئی وتی یک دوستی بوتہ، آئی برے برے دوستی ءَ ہم مئے سرا زہر گپتہ، دوستی ءِ تہا باز برا پدا قاضی ءِ زہری ءَ را لمٹ نہ بوتہ۔ ما بگوشیں کہ بھئی قاضی چار روچے منی گوما زہریں، قاضی پنچ روچیں، قاضی ماہے بھی مئے گوما گپ کنگا نئے۔ اے وڑ نہ بوتہ قاضی صاحب ءِ گوما۔ قاضی صاحب ءِ ہما کہ زہری بوتہ، ہوں 4 منٹ، 5 منٹ آئی ءَ چہ رند پدا قاضی صاحب وشان بوتہ۔ قاضی ءِ شاعری ءِ ما کجام گپاں یعنی بجناں کہ آئی ءَ عام مردم، سوسائٹی یا کہ استیں نودربر یا لوگ ءَ نشتگیں زالبول یا کوہانی تہا یا دریاورد، یعنی قاضی ءِ شاعری اگاں تو بچارے آئی ءِ تہا ترا دراہیں مردمانی جیڑہ و آیانی ہما بگو ہما پریشانیانی کم کنگ ءِ دراہیں چیز قاضی صاحب ءِ شاعری ءِ تہا مان آں۔ قاضی صاحب ءِ انچیں باز شاعری استیں کہ تو آئی ءِ تہا بوان ئے ترا، یعنی اے اگاں اے زمین ءِ سرزمین ءِ، اے سرزمین ءِ تہا آ کجام چیزے کہ قاضی صاحب ءَ وتی شاعری ءِ تہا آئی ءِ ذکر نہ کتا؟ آ کجام گوات ایں، آ کجام مرگ ایں، آ کجام للک ایں؟ یعنی قاضی صاحب ءِ شاعری اگر تو بوانے، یک سرجما یک انسٹیٹیوٹ ہے قاضی صاحب ءِ شاعری کہ ترا اودا ہر چیز دست کپی قاضی صاحب ءِ شاعری ءِ تہا۔ اگر کسی اگر بگوشی کہ بھئی ما پلان تکا، ما پلان ہستے، ہمے مرگانی سرا ریسرچ کنگ لوٹیں، گڑا منی خیالا قاضی صاحب ءِ شاعری ءَ بوانی۔ آئی تہا درائیں مرگانی ہستیں قسم مان انتے۔ آ گوشی کہ ہستیں ما عام ہمے مردمانی سرا ریسرچ کنگ لوٹیں، گڑا قاضی صاحب ءِ شاعری ءَ بوانی۔ ترا بازیں چیزے قاضی صاحب ءِ شاعری ءِ تہا اودے ترا دست کپی۔ ما واب اتاں، منا سنگتے ءَ فون کو کہ یار، بیا اے وڑیں بدے حالے شنگے کہ قاضی بیران بوتا۔ گڑا من گو یار دروگے، پرچا کہ اے حالا چہ پیسر ہم قاضی ءِ دو سے بر انچیں حال اتکا کہ قاضی بیران بوتا، بلے رندا معلوم بوتا کہ استیں انا اے دروگے بوتا۔ گڑا ایشی ءِ پونا چہ رند ما جلدی جلدی سوشل میڈیا شتاں، واٹس اپ گروپاں چارگا لگتاں، ما چرے اے وڑیں حال نے۔ ہاں، بہرحال یک گروپے است، آئی ءِ تہا یک مردے ءَ ہمے حال ءَ را گے شنگ کت، سہب ءِ سرا مالا، پدا جلدی گتے ڈیلیٹ کتے۔ من کمو کندے، من چرے یار ایشی ءَ ڈیلیٹ کو، چرتے قاضی صحیح بی منا سک بد و رد کن۔ بلے رندا وہدے کہ انچو وہد گوست، لتیں ساعتا چہ رند گڑا اے حال پکا بو کہ واقعی یار، واجہ بیران بوتا ما تربتا۔ نو واجہ کنٹ کہ تربتا چہ آرگ بو، پسنی ءِ بازیں مخلوق ما درو زیرو پوائنٹ ءَ شتاں، آودا چہ پدا پسنی آرگ بو۔ یعنی یک عجیبیں کیپ یا شہر ءِ تہا ہمے روچا کہ قاضی صاحب ءِ کنٹ چہ تربت ءَ شاں آورتگ ءَ، ادا نماز جنازہ ءِ ٹیم با آئی ءَ چہ رند باز مردم ءَ را بھروسہ نہ کنگ ءَ اے گپ کہ واقعی یار اے میت کہ کنٹ میں کوپگ ءَ اے واقعی مبارک قاضی صاحب ءِ مارا گون ءَ۔ یعنی انچیں یک غیر یقینی صورت حال ءَ پسنی شہر ءِ تہا۔ تو آئی ءِ یک جنازہ ءِ ویڈیو بلکہ شما اوں دیستہ کہ آئی ءِ جنازہ دیم ءَ روگا ایں۔ پشتا مہلوکانا موٹر سائیکل گونے، بلے ہمے درمیانا یک دیوانگے پیدل تچگا ایں، یعنی قاضی صاحب ءِ جنازہ ءَ گوں روگا ایں۔ اے یعنی مردمانی مہر ایں آئی ءِ واسطہ۔ قاضی صاحب ءَ انچو وتی مردم دوست داشتگاں، دو ہمینچو مردماں قاضی صاحب دوست داشتگ وتی۔ او آئی ءَ چہ رند کہ ہرچی روانک بوتگاں، او بلوچی زبان ءِ منی خیال ءَ اولی شاعر ایں کہ آئی ءِ یعنی یاتا اکس روانک کشگ بوت۔ ہر جاگہ کہ بلوچ نشتہ، بلوچ ہر جاگہ کہ جاہ منندے، آنگو لازم قاضی صاحب ءِ پرسنامہ دارگ بوتہ، غائبانہ نماز جنازہ وانگ بوتہ۔ زمانگا کنے ایرجیگ یا وتا چہ گوزئے، کمار جاہ ءِ دو دروازگاں کجا چہ گوزئے۔ ما پسنی ءَ اتکیں، مردماں گوں دچار کپتیں۔ قاضی ءِ اولی سال روچ ءِ درگت ءَ مردمانی گپ ءُ تران اشکتاں۔ قاضی روگ ءَ پد چاگرد گمیگیں، پرسیگیں۔ ہما قاضی کہ یک زمانگے، یک وہدے گوں وتا گون بوتگ۔ قاضی ءِ قبر ءِ سرا ما اوشتاتگاں۔ اے قبر واجہ مبارکیں قاضی ءِ فقیر۔ ما اے قبر ءِ سرونا اوشتاتگاں۔ مبارک قاضی 16 ستمبر 2023 ءَ اچ ما جتا بوت۔ قاضی ءِ جتائی ءِ درد انگہ مہلوک ءِ دل ءِ تہا انت۔ قاضی ءِ جتائی ءِ ہما یات انگہ پش کپتگ انت کہ قاضی ءَ گوں بندوک انت و اے پش کپاں۔ من شمئے مہماندار چندن ساچ چہ شما رضا لوٹاں۔ اللہ شمئے پشت و پناہ۔